وقال الذي نجا منهما وادكر بعد أمة أنا أنبئكم بتأويله فأرسلون۔ و گوشت ہمائیا کہ رستگار بیت چہ ہما دوئیناں، و ہیالا کپت یک مدتیا رند کہ من شمارا سرپد کناں چہ اشی معنایا، نی منا دیم بدیت۔ يوسف أيها الصديق أفتنا في سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخر يابسات لعلي أرجع إلى الناس لعلهم يعلمون۔ شت و گوشتی، او یوسف راستگو، سوج بدئے مارا اے واب ءِ معنایا کہ ہفت پزوریں گوک انت، آہاں ہفت لاگریں گوک ورگا انت و ہفت سبزیں ہوشگ انت و دگہ ہفت ہشکیں ہوشگ انت کہ من واتر بکناں مردمانی نیمگا گوں واب ءِ معنایا، تاکہ آ بزاننت اے واب ءِ معنایا۔